جیو کیا بات ہے مٹھڑی نت جا بلب بلب سونا خوش بس دل گیا رب مٹھڑی نت جا تتی تھی جوگن چادر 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 تتی تھی جوگن چادر پھرا ہند سیند پنجاب تے مار پھرا سن برتے شہر بازار پھرا متا یار ملا گئی ساگ سبب اتھا میں اٹھڑی نہیں آیا میرا دل برمائی ایویں بولنا جھوٹے یا کاواں توں جھوٹا تیرے بول بھی جھوٹے تینوں تاڑی مار اداواں پکی خبر جے ملن دی دیویں تینو کٹ کٹ چوریاں پاواں آ سردار کرا جا دیداں کتھے روندی نہ مر جاواں اتھا میں مٹھڑی بکتا پڑھے بیٹا سبحان اللہ واہ سونا ڈھولن یار سجن یار واہ سونا ڈھول یار سجن واہ ساول حجاز وطن فرید دبے تے حسین کے مروز ازل دیتا طلب ہاں اتھا میں مٹھڑی